عليكم بنات، كي دايرين؟ لاباس ان شاء الله. لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا واحد لو فويتي بجبن الريكوتا، كيجي لذيذ بزاف بزاف. دونك هنا عندي لا بات فويتي، عندي جبن الريكوتا، عندي المعدنوس، وعندي الموتزاريلا محكوكه. دونك بوغ لا بات فويتي عندي لا بات فويتي انا كنستعمل هادي ديال الترك، كاينه هاد الماركه وكاينه هاد الماركه، بجوجهم مستعملاهم، بجوجهم زوينين. دونك اليوم انا مستعمله هادي. صراحه كيجيو فنين، كيجي بهم الميلفوي، كيجي بهم اي حاجه درتوه بهم، كي المالح كي الحلو، كيجيو صراحه زوينين بزاف بزاف. ان شاء الله غادا ندير لكم بها حتى وصفات اللي هما حلوين، اللي كيجيو اكثر من رائعين. صافي هادشي اللي عندنا في الوصفه. دونك بونجور لي في، aujourd'hui on va faire un feuilleté au fromage ricotta et persil. Donc là j'ai de la pâte feuilletée, fromage ricotta, persil et de la mozzarella râpée. Donc pour la pâte feuilletée, moi j'ai utilisé celle-là. Donc on la trouve chez les Turcs, chez les Arabes. Donc ça se vend comme ça, donc par tranche, par unité. Voilà, donc il y a cette marque-là et il y a cette marque-là. Donc moi j'ai déjà utilisé les deux, donc les deux ils sont bien. Donc avec cette pâte vous pouvez faire du sucré et du salé. Donc là on va passer Inch'Allah. Voilà, ندوزو دابا للوصفه. Donc هنا غناخذ الجبن. Donc je prends la ricotta que je vais mietter un petit peu avec une fourchette. فوالا هنايا فرتت الجبن ديال الريكوتا، كيتفرتت ساهل دغيا كيتفرتت، ما تزيدوا معاه لا ملح لا حتى شي حاجه لانه مالح بزاف. دونك اون راجوت ني سال ني بوافر. on connaît que on sait toutes que le ricotta il est vraiment salé. فوالا هنا غنزيد عليه الجبن، هذا كيعطيه واحد التعليكه زوينه. لو بيرسيل صافي، غنزيد المعدنوس وغنخلطها مزيان حتى يتجانس كلشي مع بعضياتو. دونك لا جو في بيان ميلونجي. فوالا خلطتها مزيان، غندوزو باش نعمرو الورقه. دونك لا جو بيان ميلونجي. دونك اون فا باسي بوغ رامبلير لا بات. دونك غنجيب ورقه، دونك غنقسمها على جوج. Je l'étire un petit peu entre mes mains. كنجرها غير شويه ما بين يديا حتى تكون شويه غليظه. نرد عليها الجنيبات ديالها. Voilà, donc avec une fourchette, je viens fermer. Donc avec une fourchette, je ferme les bords. Voilà, on prend une fourchette, on ferme bien les bords. Puis je l'ouvre avec un couteau aiguisé. Donc j'ouvre un petit peu comme ça. Voilà. Et je vais la mettre dans un plat qui va au four. Ça fait une tassine de farine. Je refais une autre avec vous. Donc je tire un petit peu, légèrement entre mes mains. تنجبدها غير شويه ما بين يديا. تنحط الحشوه. جو رابا لي بور. نجبد هنايا نسدها، ما تحتاج لا ماء لا حتى شي حاجه، لا بيض لا والو باش نسدوها. دونك لا بك اون فورشيط كنوريك عليها هكا بفرشيطه. دونك جا بيان بك اون فورشيط وتنفلحها هكا من الفوق واحد شويه هكا.
فوالا دونك لا جي بري ان جون دوف. غادا ندير هنا عندي صفرة البيضه دونك جو في باديجوني لي باديجوني افيك ان جون دوف. Donc là, je vais les enfourner à 180. Donc je l'ai allumé que par en bas. Je vais les laisser cuire tranquille. Donc je le mets au milieu. Et une fois que c'est cuit par en bas, je l'allume par en haut. هنا غنشعل عليه الفران على درجة الحرارة 180. غنشعل عليه غير لتحت حتى يطيب عاد باش نشعل عليه من الفوق باش يتحمر. والصينية ديروها الوسط باش يطيب على خاطرو لحقاش هاد العجينة واخا هكاك شوية غليظة يعني لا بات فويتي غليظه شويه باش طيب هكا على خاطرها ويكون عندها الوقت فين انها تولي عندنا مورقه. Voilà, donc une fois que je les ai finis, donc là j'ai du sésame noir et sésame normal. Donc هنا عندي زنجلان الكحل والزنجلان العادي غادا نزوق به من الفوق. Là donc je vais les mélanger. هادو اللي بقاو هنايا غادا نخلط هادو بجوج. البنات بعد ما طابو خرجتهم من الفران تيجوا صراحه زوينين بزاف بزاف تيجوا مقرمشين صراحه كيجوا لذاذين بهاد الحشوه. كنتمنى انكم تجربوها وتعجبكم. Donc voilà les filles, une fois que je les ai sortis du four, c'est excellent, franchement la pâte elle est super bonne. كيجيو صراحه مقرمشين كيف ما سمعتوا. فوالا نوريكم غير الفويطاج ديالها كيفاش كيجي. شوفوا شحال فويتي صراحه زوينه بزاف بزاف. هاد العجينه صراحه انا معتمده عندي كتعجبني بزاف يعني كيف المالح كيف الحلو كيف المالح كيف الحلو كتجي صراحه زوينه بزاف بزاف. ان شاء الله غندير لكم بها ميلفوي اللي كتجي اكثر من رائعه. Donc voilà les filles, comme vous avez vu, vraiment c'est croustillant et la pâte elle est excellente. Donc c'est bien feuilleté à l'intérieur. Regardez. Voilà, كنتمنى الوصفه ديال اليوم البنات تكون عجباتكم. تنقول لكم الى فيديو قادم ان شاء الله. خليت لكم الراحه. سلامه.